ماتلي مان اوهان سان رپورٽ شيئر ڪندا هلون، چيئرمين ميونسپل ڪميٽي ماتلي حاجي رضوان احمد قائمخاني جي صدارت ۾ ترقياتي ڪمن بابت هڪ اهم ميٽنگ منعقد ٿي. ميٽنگ ۾ پاڪستان پيپلز پارٽي جي اڳواڻ عدنان احمد قائمخاني، وائيس چيئرمين قاضي عبدالوهاب، نوجوان اڳواڻ عبدالرحمان هاليپوٽو، ڪرم الله نظاماڻي، غلام محي الدين ڪمبو، حاجي جميل لڙو ڪشميري، سيان ڪشميري، تهمينه ملاح، رائو مجاهد راجپوت، ميونسپل آفيسر عتيق قائمخاني، عارف ڪمبوه سميت ٻين اسٽاف ميمبرن شرڪت ڪئي. ميٽنگ دوران شهر اندر جاري ترقياتي ڪمن، صفائي سٿرائي، واٽر سپلاء لائينن جي بهتري، روڊن جي مرمت، نون منصوبن جي شروعات ۽ عوامي سهولتن کي وڌيڪ بهتر بڻائڻ بابت تفصيلي جائزو ورتو ويو. چيئرمين حاجي رضوان احمد قائمخاني لاڳاپيل عملدارن کي هدايت ڪئي ته شهر جي سمورن ترقياتي منصوبن کي مقرر وقت اندر معيار سان مڪمل ڪيو وڃي ته جيئن ماڻهن کي بهتر سهولتون ملي سگهن. ميٽنگ ۾ شرڪت ڪندڙ اڳواڻن به پنهنجا تجويزون پيش ڪيون ۽ ميونسپل ڪميٽي جي ڪم کي وڌيڪ ميسر بڻائڻ بابت زور ڏنو.